ڪراچي جي ڊويزن جي اڪثريتي استادن جي نمائندگي جيڪي توهان سان دوست ڪراچي جا آهن اهي ٿا ڪن. آئون به سنڌ جو رهاڪو آهيان. اسان دوستن اهو فيصلو ڪيو ڪراچي سنڌ آهي، سنڌ کان الڳ ناهي ڪراچي. توهان کي هيستائين ڦريو لٽيو ويو آهي. ٻنهي ڌرين جيڪي ڌرا ٿا سڏائين نه، ٻنهي ڌرين هنن مسڪينن کان ڪڏهن ميمبرشپ جي بهاني، ڪڏهن چندن جي بهاني لکون رپيا ورتا آهن ۽ توهان جون وڏيون خدمتون آهن هن تنظيم جي لاء. پهريون دفعو سنڌ جي استادن آء ڪجهه نه آهيان، سنڌ جي استادن سنڌ جي جنرل پارٽي ڏسي آهي. توهان کي پاڻ سان گڏ اسٽيج تي ويهاري جيء ۾ جايون ڏنيون ۽ انشاء الله حياتي رهي. اسان جي اڃا سروس ته 20 سال پئي آهي. حياتي رهي گڏ هونداسين ۽ سنڌ جي پرائمري استادن جا جيڪي حق آهن، ڇو ته اسان جي اصل جدوجهد ڪراچي جي روڊن تي ٿيندي آهي هميشه. مون کي توهان منجهان اميد آهي، اسان توهان جي عزت ڪئي آهي، انشاء الله توهان به مڙس ماڻهو آهيو. مقبول شيخ تي ڪراچي وڃي مون کي چيو ته حاجي تون اسٽيج تي اچ. ڪراچي ۾ جڏهن اسان جو گذارو ٿيو آخري، مون چيو يار انهن سان گڏ آئون ٿو ٿي سگهان، جيڪي اهي مٿي بيٺا ٿي نه، اهي ٻن ڪلاڪن کان پوء وڪامجندا، آئون انهن کي سڃاڻان ٿو. مون وٽ سائين انتظار، سائين منير ڀٽي هلي آيا. حاجي خدا جي واسطي تون اسٽيج تي مٿي هل. مون چيو سائين منهنجو رت ٿو ٽهڪي، آئون نه هلندس، مون کي انهن وشي مان نه ڪيو وڃي، توهان لانگ مارچ ڪريو، آئون توهان جي اڳيان هوندس، پر انهن سان گڏ.